بلوچستان ءِ سروزیر ڈاکٹر عبدالمالک بلوچ ءَ کڈنی داتگ کہ تربت ماڈل سٹی ءِ کار ترندی ءَ گوں بندات کنگ بہ بیت۔ تربت ءِ بازار ءَ 18 فٹ ءِ بلیک ٹاپ ءِ کار بوگ ءَ انت۔ دیر ءَ پد کار تیز بوگ ءَ گوں مہلوک ہم وشی پدر کتگ۔ دلگوش کنے چہ کیچ ءَ ماجد صمد ءِ رپورٹ ءَ۔ تربت ماڈل سٹی پروجیکٹ ءِ کار بندات بوتا، انو ادا تربت ءِ کہ مین کہ دگ کہ استیں، ادا بلیک ٹاپ ءِ کار ہم بندات بوتا۔ ما ادا نیشنل پارٹی ءِ کہ سروک، ہندی سروک کہ موجود اَں، ما آیاں جست کناں کہ ای بارہ چی گوشنتیں۔ دیر آیت درست آیت۔ مزنیں وہدیا و رند مئے اے علاقانی تہا کسے ترقیاتی کار شروع بوتا۔ ڈاکٹر صاحب ءِ ما کسے سلسلہ ما کسے شکر گزاراں کہ آئی ءَ اے علاقہ ءِ اے شہر کہ کھنڈراتے جوڑ بوتا، آئی ءَ را شہری ءَ جوڑ کنگ ءِ واسطہ کسے آ مزنیں کوششے کنگا ایں۔ اے سلسلہ ءَ کسے اے روڈ کہ جوڑ بوگا ہاں، گو کہ ما تکلیفی جنجالی کسے کاٹتا، دنز و دوت کسے وارتا، بلے چرائج پد کہ اے روڈ کسے جوڑ بی اور وقتے کہ اے علاقہ کسے خوبصورت بی، ما وتی درائیں درد و دوراں کسے بے حال کناں۔ ما کسے ڈاکٹر صاحب ءَ را کسے پدا یک برے گوشاں کہ اے علاقہ ءِ واسطہ اے کسے ناکافی آں، بلکہ آئی ءَ آ کسے گیشتر بکاں۔ متمم کار ءِ سرا باز شریں کارے، ہمے کارے بوگا ایں۔ چد ساری وڑیں باز شریں کار نہ بوتگ۔ شروع ءَ مارا کمو تکلیف بوتگ کہ دیر کتا، بلے نوں بزاں ما وش آں، مرچی کہ ما کار گندگا آں، ما وش آں، بالکل شریں کارے بوگا ایں۔ ڈاکٹر صاحب ءَ ووٹاں ساری یک وعدہ کتگ ءَ وتی مخلوق ءِ گوما کہ ما کائیں، ما ادا ڈیولپمنٹ ءَ ادا تربت ءِ روڈاں و ایشاں کہ کنڈر جوڑ بوتگاں، ایشاں ما شر کئیں تاکہ منی مخلوق ءَ سہولت بہ بی، دنز و دوت و اے چیزاں ما بہ بچاں۔ و اے روڈ کہ تیار با انشاءاللہ ادا باز شہر مئے خوبصورت بی، ادا آمد و رفت ءِ مئے مسئلہ نہ بی، روڈ پراہ و دراج باں و مخلوق ءِ سہولت ءِ واسطہ اے درہیں ڈیولپمنٹ ءَ ڈاکٹر صاحب کنگا ایں۔ گندے چمانی گندگیں اے روڈ یعنی باز بہتر بنگا ایں اور باز شر بنگا ایں۔ مئے واسطہ باز فائدہ ایں۔ ساری ءَ انچکیں روڈے بوتا، او گاڑی گوستگاں، موٹر سائیکل گوستگاں، ہمے جنگ و فساد بوتگاں، انو مسترے کنگا ایں، ما اے چیز ءِ توکا باز وش۔ اچھا، اے روڈ ساری ءَ بوتا 18 فٹ، یک سائیڈ ءَ 18 یک فٹ، ما ایشی ءَ را نوں کنگا ہاں 30 فٹ، سہ لین روگ ءِ، سہ لین آیگ ءِ، اور درمیان ءَ میڈینز ایں، اسٹریٹ لائٹ آں، دوئیں سائیڈ آں اسٹارم واٹر ڈرین آں، اور فٹ پاتھ آں، اے ٹوٹل آئی ءَ کسے یک کمپلیٹ اربن سینٹر کہ لک کی بی تربت ءَ انشاءاللہ جلدی شما ای توکا چینج گندے۔ انوگی فیز ءَ ما کسے فی الحال 18 فٹ برائینگ ءَ تاکہ ورکنگ اسپیس بہ بی، اے مخلوق ءَ را کہ جنجالاں ٹریفک وجہ ریلیف ہی برسی۔ ہمے واسطہ ما آئی ءَ را دو سے فیزانی توکا اسپلٹ کتا۔ کیچ ءِ مخلوق ہمے گپ ءَ گوشگا انت کہ ادے دگ ءِ کار شریں جوانیں وڑے ءَ بوگا انت۔ ادے مخلوق و بیپاری مردم سروزیر بلوچستان ڈاکٹر عبدالمالک بلوچ ءَ چہ ہمے لوٹ کنگا انت کہ کیچ ءِ اے دگہ ہرچی کہ دیمروی کار کہ استاں، آ باید ہمیش انت کہ تیز کنگ بہ بنتیں تاکہ ادے مخلوقاں آسراتی برسی۔ ادے کیچ ءِ تہا دگہ ہم دیمروی کار کنگ بہ بیتیں تاکہ آئی ءِ سروزیری بوگا چہ ادے مخلوقاں فائدہ برسی۔ عکس کش ایاز اسلم ءِ ہوریا، ماجد صمد، وش نیوز، کیچ۔